Vara Perxudres Podcast'e. باوی من رحمتی ده قطاین استقلال مارشیا جمهوریت ترکیه از برزانه بو. وی او ده قطاین مارشی لعسکری خایا لچاناقله از برکر بو و جارجران لجماعتان کو شور دهات سر شیران مدها محمد عکیف مدها وی شار استقلال مارشی ددا و ده قطا بریتمکا شاعرانه دخاند. اکو بوی شیره هیجان ددا باوی من اسلام بو مسلمانی بو. لگور فکراوی محمد عکیف شیره مارشی چه عرب چه کرد چه ترک با امت یا ذکر بو لما وی تیوی کرد بو نخایا قایم و قوین جی دوی شیره دا گو ببو مارشا جمهوریت سکولر پارکا خا ددی لی سری سالن 2000 وان سالن لمکتبا منا ارته و لیسه راستات روین دشمه بری درس دست بکن و روین اینه دما درس تقدیان نخاندنا استقلال مارشی پروتستو یکا کردبونه بو لخاندن گهین لسروجه طلبین لسر رکا کردبونه دوین خواهن ندکرن و مارشا کو دگوتن مارشا ترکویه ندخاندن. بس معلم و مدورین اکسری به اصل خواه کردبون گاوا پروتستو فرق دکرن دهاتن دچرپاندن طلبیان و جوان دخواستن کو بدنگکی بلند مارشه بخونن حتی کو دنگ دچو عرش و عزمانان. خودی شیر محمد عکیف او شاعر تام ارناوت گاوا بدیتا طلبین تام کرد لمکتبین تام ترک ناغازن شیراویا بوی مارش بخونن و چه بگوته عجب. اکادمیسین مسعود آرسلان د کتاب خیا سر خلیل خیالی دا سر دوستانیا وی و محمد عکیف جی دتای دانه. خلیل خیالی کو مسعود آرسلان بو وی د بیجه کردکی ساده و خانده به خبات این خاین سر زمان کردی و کردبونه تاثیر لکسین مینا اکرم جمیل پاشا، موسی انتر و سعید نورسی کریه کو دوستانیا ویا به محمد عکیف راجی سالن وانن لمکتب استانبول به محبت امت چه بویه. خلیل خیالی و محمد عکیف یک کرد و یک ارناوت دوستانیا وان هر دو منورن دور عثمانلیه جگنجی حتی کو محمد عکیف سال 1936 مریه دوام کریه. سال مرنا خلیل خیالی 1946. سری 100 سال بیستان وان چاغن عثمان ایدی هدی دکت منورن مسلمان خا به ادبیات امت لهفدو گرتنه. مثلا حزیران 1913 شیرکا محمد عکیف د سبیل و رشاد در کتیه به ترکی. او شیر تموز 1913 به ترجمه خلیل خیالی د روژی کرد در کتیه به کرمانجی. شیرا د سبیل و رشاد دا بیناو بویه. د روژی کرد دا ناوه هوارو فیزارا مسلمانی هاتیه وشاندن. مسعود آرسلان د پیشگوتنا کتاب خدا د بیجه محمد عکیف گاوا هلبست آخا به کردی دیتیه چه فکریه گلو غازی مبزانیا. محمد عکیف به ترجمه خلیل خیالی هیند دسپیکا و شیره داده بیجه لکوی مسلمانی. دوام شیره البت شیرت الامته سر شیار کرناوه لی بریوه با حق و با عدالت براستی جی لکوی مسلمانی غازی مبزانیا.